مر الله مركو جيدي ين درين سنيد إنه نكنا نندلي أو يحي قرب قربها كملا أيو سوق حي سيد فيديو كار كيسان حك سوق هذا سررتي كدي من الطبقة لحد مركا جرن جردة سو صد حد أيو جي يدون سعو كرينين أيو كر مركو جي كصوتوري الكام مركو صوتوري بري كصو عري مركو سوير هو يدي با إزدي شيء هو يدي با إزدي شيء سو سايد سكو سوي سو سيد أولي هاي تتكي بري بك صوب حن قارك اهلا وسهلا وداغي الكسول هذا برتمهد عبد الله كليها يوتيوب كا انو خوغه مسارنا سياسدان يا قبيالدان والته سويا عاي سويا عايدا وحنا انت بدن خوغه سارنا ارمها بلشده داد سورنايس هدبا برنامج كان يا برنامج هذا مهد عبد الله مود وانفعيا وحنا اد كودسنيا ان اد قيبسان رونتينا واد كل مهد سنت هاي وفيسبوك اي وليبا يوتيوب كبا ما انت رونتي برنامج كدوان برنامج دي اديغه برتين اون حدن له ayaan idii hayaa oo runtii la yaabi doontaan oo daran doontaan sidana dunida ama ka dhacda waa nin hooyadii dilay kadib markuu yiri waxaan qaatiyaan ka istaagay inaan caawiyo caawimaadkaygii keerkii aan u hayay intaasoo sanadood ayaan ku daalay sidaa daraaddeed waan dilayaa waxay hor yimid markaa ummadda soomaaliyeed ummadaha dunida oo dhan hooyooyinkoodii iyo markaad eegto sidaad ka yeeli lahayd farxadda iyo ajarka iyo hadalkii ugu weynaa ee diinteenu tirina lugaha hoostooda ee jannada ku jirta hooyada lugaheeda ayay jannada ku jirtaa bulika ayaan idii soo bandhigi doonaa waxaan idii soo bandhigi doonaa nin isna runtii iga yaabiyay oo isla caalamko dhan ay bariyahan oo dhan ka hadlayeen waxa weeye Sierra Halted oo 16 jir ah iyo Auran Guerra oo isna 18 jir ah oo awra dilay markaa inan taa Sierra aabaheed uu waliba ku yiri aabaha baan dilayaaye ka waran markaas ay ku tiri naga khaariji kadib markuu aabaheed soo istaagu yiri ninkani inan kan yar inan yaro 16 jir ah tahay isaguna waa 18 waana nin khatar ku ah laga mamnuucay markaa in u diiday inuu la kulmo gabadha yar 16 jirka uu dhalay kadibna labadoodiba ay isla dileen aabaheed abahid bin qiyas dibaatada inanta yarmaanta jeel bay ku jiraan oo xeelaha iga yaabiyeen doonayo inaan caawa idin kala hadlo iyo hadaba aan ku bilowno balinkan ila daawada oo hooyadii oo 12 sanadood waliba lagu yiri hay u yiraahno haynay hooyadii gurigana loogu la dajiyay hooyada oo runtii labada gacmood iyo labada lugood iyo maskaxdaba ku curiyantay sanado badan ayuu sida la sheegayo taageeray ilaahay baa og gudaha wuxuu ku qaban jiray kadibna wuxuu ku fikiray inuu hooyadii qaarajiyo waxa ilaahay mahad leh sida dad badan qorayaan in kamaradaha guriga ee marka guriga oo dhan banaankeeda ku dhagane ay ninka qabatay hadayna kamarada qaban lahayn tolog maanta maxaa loo maleyn lahaa ninkaas oo waliba la dareemayo hooyadii inay saadkeenaysay galab maalin maalmaha kamid ah ayuu wuxuu ka soo qasarirteedi ka soo rujiyay sidaad halkan ka daawan doontaan kadibna isagay dhashay waa hooyadii labadiisa lugood kasoo dhaxbaxday sida u haysay intaasoo sanadood taageeraysay intaasoo sanadood u samraysay intaasoo samradood soo korinaysay oo markii ay ku degi lahayd waqtigii xanuunsanayd ee xanuunsatay oo markaa curiyaantay gabigeeda oo maskax iyo lugu laakiin waxa la sheegayaa mar alla markuu jiiday inay dareensanayd inuu ninkan nin dilay uu yahay galab galabaha kamida ayuu soo kaxay sida video ka arkaysaan wuxuu ka soo qaaday sarirtii kadibna dabaqa lixaad ee marka jaran jarada isagoo saddexaad ayuu geeyay iyadoon socon karaynin ayuu kor markuu geeyay ka soo tuuray halka markuu soo tuuray guriga ku soo cararay markaas uu yiri hooyadii baa isdishay suicide isku sameysay waa sida uu leeyahay dadkii guriga bay ka soo baxeen qaar kamid ah oo runtii moodayay inuu suuliyo kula jiro markaa uu xawsheedii uu qaban jiray uu qabanayo markay soo carareen kor loo cararay dhulka iyadoo taalo meyda loogu tagay oo iska soo tuurtay waxaa loo maleeyay markaa suicide sida daraaddeed ayaa maartay isagii la yiri waan ka xunahay inay dhibtaasi kugu dhacday dad fara badan ayaa u soo gurmaday hase yeeshee maasha allah for camera deyna kamaradaha qaar ku jiraan guryaha kamaradaha ay ku jiraan faa'iidada leedahay waa tan daba waxaa loo ogaaday isagoo ka soo saaraya jaranjarada kor u qaadaya isagoo kori kareen iyaduna oo inta marba salaan oo ayar
آير آير أسيدو كدبنا لا أركيي مركو سو تورينا إن لها لغو أركيي مركي ماشي كلا عيسي وحان كهضلينا وهو يدي فكا أسيدو كاليو بالقياس دبا لغو نغضي وحالا أركي نينكن أو لغو غادي إنو إسوي هاي قفك هو يدي هالكا كسو توري والله ولا لا يسغن فربضان أو لعكو سينجري أو فيري أنا قال لعكت سيا أنا قال قرية ولا هو يدي هاينا يه نين ولبا درين باي هيدين هالكا لغو غادو إنو لعكتن وكو قادن يا أي كاهين لعكن حريسا أي كتاهي إنو مركا هو يدي حلاقو أو نين ليزا أو سيري هدي أي إزدشو حقي دي ayaad heli doontaa ama gurigan ayaad u wari doontaa dadka qaar waxay leeyihiin wuxuu ka saxday in guriga uu sayidu lahayd in uu yidka isaga ku wareejiyo mar la soo saaray waraaqo taas uu u diidayaysna walaalihii in uu yiraahdo anigu ma gurigan iska leh sida daraadeed uu halka ku halaagay uu halka ku dilay sida kula muuqata markaad eegto hooyo Soomaaliyeed ama hooyo هوي سيدي دونت ها ها تي او ان كيدي اي سو كوريسي او سيدا او غاليا مرا لا ماركي لوغا داي كمرد هادين عور بلغا ايغي اي هلكا لوغو قبتي وها لوغو حكومي 25 سنودود او خريغا لكن مو قال ما 25 سنودود مينو قال من ديل مو كاسو كلا ان ولي بلا عذابو او شنو لغا سو تورو هلكا الحمد لله الهي هوي دي انت نوش هاي ها وداي عمرغنا ها ودهر اي عافمادنا ها سيو intay dhimatayna ilaahay hawan xariisto oo jannadiya ka waraabiyo waa wax aad iyo aad u foolxun qalbiga inuu ku hayo qalbiga uu galiyay yaani ninkaas naciibka uu qabo bilaa aadnimada hooyadii uu qabo qalbiga uu galiyay waxa ay horyaalay sawirka videoga halka markaad arkaysaan ee uu soo jiidayo ee uu jaranjarada kulayo talo maxaa qalbigiisa ka guuxayay baan isweydiyaa sidee ku suurtowday in qalbigiisu waxa uu galo sidee ku suurtowday taadradid ayaan mar walba waxaan horta ugu mahadnaqaa dadka kamaradaha guriyaha oo dhan ay ugu xiran tahay ee dawladdu ay ku xirtay ama kambaniyada halka waayo qof walba oo bini aadana waxa ka sheeydaan qurunaha ayaa ku jira waxa soo kale laga hadli maayo dadka kale waxa laga hadlayaa waa hooyadii waxaan ka hadlaynaa ninka sidaa u galaya ilaahay oo yuunkeena ha wada afiyo انت حنوسني سلاه حنوكا كقاضو امر غودا لها نو دهريو انت الهي هو يدو دمتن الهي هو جنده كمرابي حكل اورن مينه ادو نمد بني ادنكو كدكتونو ميل ولبي كجرتا ماها قال يا مسلم نيكا خوني نيكا قلبك خوني وانيكا قلبك خون لكن ولاغا ولاغا بهاي دينته انو انو كو حكتو دينته انو مسلمكو انو كو حغو واي وحنو اركيني كو بودن او ايغونا اني مارت اسكو ديليان ميسن جرملكا وسبلانسانيان وهويين وهويين سبلانسانيا لو عرور كدن بيسو هدي ما انت اسكو ديلان كا قفن قف ديباتو عرورتا سا ديباتو كو دعيسا ددكا ان اوغه قادنيا تاسوتا ودا هي شيكدا كلا اوغي يابي سيدنا ان رنتي اد ولا يابي وحا كميدا اب دوني ان انت سينو بدباليو او ان انت سنا اي او وراقيسو سن يا خطر يو سيدو كو ديمان لها لو كلن هدو سييرا سيارة هيت والحي تمنجر آرون غيرا أو سيدي دي تمنجرة أي إسبرتين آرون با مسكح ذاك قبصة أي سيدادات كاركود وحكويري وحول بحالكن تيك توك فيسبوك إنستغرام واكو سيدي ومدو لما عانا نغضي سيدو آبها كو يستاجين كرا بهيدا أهد بوجع على إنتيسة بدبادين جري وحبري سوكريي كود دالي علمي كاستا ايو ولبس برايبيد سكول كبحيي سك كاستا او قلي او قروح ايو وناغ يحربا لكن قفك قلبك كوناك سن انبا الهي قلبي يسا او دويا او قرطا وناغ هالكا او يالا وحي قرطا يدو انو كان يحي كان مارتبت بادين ايا وانك اللي راهضو اورون اورون وانين قلبك كحنوسن وانين عيب قلي وانين عيب او قلي انتاه ابهيد وحين انتي سي وحو قبل لي يريد الحي تمنجر كالادعيين وابيه الدلي دونا وي فرح ذي وحيرا كان ايانا نغا خارجين نورو وناكسن بانقل دونا وحان ادو توسيا ايغو ساقو مركو الدلي انو ساقو قبتي كفر حسن اران ايانا ابها ما توان دلي ايضو ولبا اران ايس تي فيغا حنو وشيكي كبرتك قاري مركان سؤلهم كاريه ولبا ميراها قارنا وعيجين ايا ايسو توسيا دادا دونو اسواشو وكو كالبوين ايا after murdering somebody. Whoa! Don't put that on camera.
Aaron Guerrero and Sierra Halseth are accused of killing Sierra's father. He was found dead in his garage in early April. The new video shows the two teens talking about it just days later. It was included as part of... إن أنت وصلها هي علمانية سكسة أيوة بتبادين كري سكسة أيوة ولا نغمي كري سو أورانية تصية قرحة ولاية هي ذبت ولاية لنا عكلام ركلا يجو وأوران لها وانو هي إن ده أنت هذا اللي حيتو من جركم بتبادينيس وان سكول كي جنجلية وان إذا بلا نقول يعني وان أكسن بانا هاي لكن تاكم مو فكرنا وحب فكري كلية إنه عيبك وهو بهد وقبه ويدينا كذا دعي بل إن أنت عيرة أبهت كدورتي همبل كأرون أسيدي تمنجرة لبدو دو مانت جلكا أي لينتو كعبيان هذا بقى قبل يا هاي ويلي هو والدك وفرحك ووقت سكستوس كو قيل نيسان وقو لحية طوان مركا جرتا أما سيدي طوان مركو كورانا يان قروها كبحين قروها جوغ سيدان سميه وحبرو معنى هيدا ما هينو هذيك نعبي هاي أما ما هو يضا إن يكون نعبتها ما بها وحوية وناقاقا يرحمة دادا يدلقات كاقا يحترام كاقا يفيوجر كاقا مستقبل كاقا أي إمكا إمكا باذي قوبيان لحية طوان با جرتا هدادو هاي ستين هذا الدونكا قراني سيدا الدونكا حوكا قران ميسي حوكا متقان الدون دان ديها ما قرانيس واحد دون ذا وحكا قرانيا وارن رال هذا إنه كل شقي أبها كل جيستو أصل جيستان لكن هدو كوج قرانيا سدان يا سدان يا سدان بقول كي بس ديتن أبها وسحسين هاي معايا لي أذيك لحية طبعا بجبتها نورش دون ذا وحكا قران ميسي وذاي إن هي هاي أبهاي أذير أبتي واحد أقعد مر والبا إن هذا سحسنين وحن إمك الله قال الدق على ما يا برتض وآيسا سكول كان ينن كان يوالدنا يتيك توجن يوحن كسعودة حداد لقي بسطه أو كل حاجة شو مستقبل كاجي كواد أي حركة كباب آية نن كان إن أنتن يويل كني أبهد بيدلين قفل برا أو حمان قبر ويك سرتو ذا نوت كلي حداد ورانا يسو أو قال ذيك سرتو ذا نو وين عذي وحنا كنا عذي ودن كي نين هو يدي لقطة يقعنتا يقورتا بكجبي سيمبالي وانا نهلا العقد النوعاس سيمبالي وانا نركا ييبسا سيمبالي وانا تكلبس تكون هبل يتكون هبل ان ايبس انا وان ايبس دا هذا بقاتك باكو قاي بلو ذكرنا ويليهين سيدا درادت كليا ماها انا تراهدان قال ذيك سورتو دا انا قاعدين انا قاعد عرقني نينكي حنوان نحن إلهي إن شاء الله خير بين قرني سبحان إلهي يقبريا إن والدك إن إيو إذكوا أنو إلهي وحن إلهي يقبريا إن والدك إلهي إنه بتباديه وحن كلو كبريا إن شاء الله خير بين قرني مرور بينهم كفكرنا خير بين قرني وروجا هلا جاي بين اللي بهت كويس طبعا والدك كهيس طبعا لكن واحد وقتها إن كالكعل كوالدك وهي أهمية دا كوال أتبنى دي سلام يا لمن تيم به ووالدين ما هذا عبد الله منو بوك جرتبه إلهي هيدا بركيه واو ولكن مهد عبد الله مركله كلمة ده أدبان واستعماله إلهي هيدا بركيه السلام عليكم ورحمة الله وبركاته سيدايو نبت قليه برنامج كلا عصب أنصب من نجدونا